بابا من غرت دابا خذ ما دي بچا غير خرچا دا يا مي بچا اي مزنا با من سنبالا ما بيمار با من ڈاکٹر برا ما پیر بھی کنا شامن سنبالنا ہاں مي دست گرنا ہاں ما کنا درا بھی من ڈاکٹر برنا ہاں مي بچا خرچا خود دیا ہاں بچ برا ماشي ابھی نہ خانے ہاں ہاں بچ برا ماشي اگر چے یاد کنے برا يا الله مي چوکا بخت دے يا الله مناسی بچ باز دوست يا الله ايش آباد کر الله اما ترا تھی چوک باز يا دوست پڑھا نہ گئے کہ نہ نہ براز ما ہی چوک دل نہ پڑھا نہ گا علی ما سوائی چی بیر نے چوکا تھی ہاں پڑھا ہے سکولا ماسٹر کٹ تے سکولا کنا پڑھا ہے نہ اس گوشا مسیت داخل کان مسیت تے مولا کٹ تے مل کی دل نہ مت نہ پڑھا نہ پڑھا نہ گئے نہ روشے گیر کار ہے میں کھول تے سر چڑی تا دل لکھ مے پاپڑ وشیا ما مے وشیا مان بینگ برتا پال لگانی ابا بر پال مے کوئی کار نہیں تے زان ابا زان برو انا دے کی زر نہیں منا پی کی زر نہیں ما روش پر چھگن نہیں ہڑ دا نہیں اخری ہوا نہ نہیں ودی تا مری ودی ہا ور گانی منا تاڑا اولا خوراک دے مر مگا ابا بیمار ہے تبیا گندی برو گئی پیا گو دا ہاں چھ با نہ دوے تبیا برو گندنی تبیا برو گندنی چون ابا نہ درے شدا ڈاکٹر ابرے دوا کنے دا او جان میرا تشا ابا دا درا برو نہ نہ بارے نے گا بار مال ال میرا دا ہاں دا تا قبر کی صحیح او دا درا برو نہیں زر ترا دی گیا ہاں بلا دی مارو پورے دور ایک نو زر تا لو لوگا تشن دے تے صحیح ہے اس پورے کرے دار ایک نے وقت نہیں او تائی سائی چل گئی تبیا ولا سلے کو بیا ادا ہاں دا ابا تشڑا دارا برونا نگا آل میر اندا سے شیشا یا با کوکا نا مرتا اندا آل جان میر دے سگر چکے مرشی بانگا دی چوک نو برگی تاستے انی تاستے اللہ رحمہ کبھی کبھا گا سمالی دی مشا برونی بیا برونی جدو رو جدو آبیا موٹرا بیار موٹرا موٹرا بیارا ہاں موٹرا بیار ابا اللہ درا کان موٹرا باجا زیادی یا پیر بیس گے اللہ مار بار پجنا یا با بیار ابا بیار اما بچا با وزیر ہاں تا با تھم وزیر پشتی ہے کسی پشتی دھمٹ مت نام کھنا ہے با چنڈا جا کر با وی لی بھی نیما ہاں امیر گا مت تا کا چبا وانگر ابا زور کھے او ابا سردار ابا ایو دی ما بس بس ابا نیا ما زوار کا تکنا وشت دانی ویر گا بڑے ویر گا یار ساحل چی بولے نا نیا ما زوار کنی نیا ما زوار بھی زوار بھی ابا ابا تا تبا دیا کھل لگائی ہاں ابا پا چن گدی مو سترائی ہے کنی رکڑیا نا ابا پا دے گا تکنا گڈ گا پے چنگلی دے زوار بھی زوار بھی برونی ہے سائی چار شفن دے نیا ما دانی مار جکی تو سیندا جزو ہاں جز جز لائچ کرے فائدہ دا مارے گا دندو دے گا کچھ تے تے چھو بے امرے بھرے دا او دا تھا اصل کے لوگوں نے لیتا ہے ساداری نہیں تے چکی او دا دا مقیر آگا برتی برتی دا داری ہے ستنا بے مکتک شیشہ بور میں دا دا تھا میں دا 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 چلی بس بس پشانے کے وقت پورا بھی نہیں ہے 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 اللہ رحمہ کر درا بھی انشاءاللہ ٹھیک ٹھیک سے علاج کرن چے کرن نہیں جنا جنا پانچ جن نہیں پشانے گندی انا نہ نہ درا ہے اللہ مہربانی اللہ رحمہ درا چیک اب درا جیتے ہیں انشاءاللہ تو اللہ درا کرتے ہے اللہ درا کرتے جب جیتے ہیں دتا شہر او کر دی یہ چی گوشت لکھنو ما میں کر سمارت پر اللہ مرضی میں ادا ہاں پتہ نہیں اللہ کر بابا غاڑا ما گندیا گند بابا تبی دوڑیا خراب ہے او نو اللہ رحم کھتی ایو یہ چوکے مترا پیش آلا دیا ابا سر اللہ رحم کھتی یہ بھی تھرے چب مے تی وی پیری کی ترتی میں پاوے ناب دیکھ کے چب بڑا بڑا تی جی بڑا بڑا یہ بر بے شک لگ رندا باقی مڈی جا ہن کر مترا برا خوش تھا امیر گمل نا نا بس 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 شتا بس بس
کچھ دیر بعد ادا ہاں ٹاکش کے او ابا دنی اللہ وقت سے سنبھالتا ہاں اور نی ہمیں کا کنو کہ نی ہمیں کساں ادا چوکن ہاں سا ادا دگے سر دو برو گدو بندرا بنڈے بندو نی ہمشی مڈی چن نہ سر سلا ہتا او مڈی میں ہتی ہے ہاں یا نہیں جاستا بڈک مختو اکتا ابا ڈاکٹر ما بڑتا او بے وقت کرے نا سے اے دھے تئی اشکان ہاں وقت مڈی سر ٹھون نے انشاءاللہ سنبھال چینی مردی سنبھال گی ادھر کبھی لے جا ابا مردی یہ باز ایشتا لوگا بھائی مند نیستے گوڑا نا در کو برو تھی کارا کھا برو کشتی شیا ہٹا ہی برو در کر تیرے دماغ مارتی ہر روشی ہے ابا سرا گرے گئے چمال دیئے ہاں چورا روش پرشی پیٹے اے ادا گلالا در پزر کر منا لوگا دا کشتا چون ترا ادا کلا لو واش کشتا ابا پاد وی تنی منا یب پشتی ابا ادا تے تی چین دا نا بس تر ممبر پالن بیا ادا تو کشے کہ نی ابا دے اللہ سنبھالتا او نی ہمیں مڈیا شبار کنو سوجا سائی ادا مڈی اگر گبا رکھنو سا ادا مڈی مئی ہے باقی ابا مڈی مختو بار رکھنو کوٹا کنو کنو خیک سا ادا مڈی ایک کا تیے سید ما خرا مزا ادا منیا ما ہند سیرے لوگ مچو کنا چھرا سیرے من دے کنا جی نے ٹانڑا ما ہمر گا بے سیرے تنا جوزا ادا مڈیا ابا مڈی کنو کوٹا نا ابا مڈی کوٹا کنو ادا مڈی سا نے مئی ہے لوگ ہاں تر دے ہم مپے رو ہم گندا شیا ما گندا نہیں ہا کمیڈی مت ندی رو کہ میرے کا تھا مڈی برے نہیں حال ہے چوں بھی یار شیا زمار چھوڑ ہیں بس ابا مڈی کنو کوٹا نہیں شیا یار جانا چھوڑ تے مہربانی بھی مت تر جا 5-10000 روپے ہزار ری گرا اس شیا مت جان چھوڑ 5-10000 ٹھیک ہے بس اس شیا می جانا چھوڑ تے بڑی مہربانی بس ہلو چل دا بڑا ہے میرے ادا بس کرو سما بڑی عزت باتیں بیچ میں بیگا نہ تے میں پلوائیں مئی وٹے بے گئے بیانا نامی وٹا وار ٹھیک ہے ٹھیک ہے میں ضرور کھا یہاں اتھا دے بس کا قدامات دے جد باتی بھی سوا ادھا وش مڈی ہو رہے نا باہرہ باڑ بنا جا ہو ادھا آت کا تکا بیس سزا سیا لینا بیا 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 آنن نن نن میا دا جی بڑے دا اے رہتا بڑے برا نا نا بیا رونا نا نا ورو پیر بھی گئے بانگ اٹھی ادا دے آخری روشہ خیر نہیں او نو ہر دا ماں غریب مردو ہر چی میں دستا بھی سب بسم اللہ کمر تو ماشاءاللہ بات جو ہیں بوڑی ارتا سچا اپنا رہ دا ماں آف کر اترا پا آف نہیں ہاں بیا بیا اشکر دی دھندا دے مت نی مروان دی کار رکھن تی نیرواتی مرضی واجے لکانی ہر شے کی دل لوٹی ابا مئی سمیر خانے نا چھے ابھی مزائے بچ نا ابا مئی نا مئی